بيان پڇيو ته سائين ظاهري اهي اوهان ڪک رکيا آهن، شاعر آهي، ادبي رنگ اوهان جيڪو ڏنو آهي، پر ان جي اندروني معنيٰ ڇا ٿيندي؟ ته هن مرحوم مون کي ٻڌايو، چيائين ادا اهو هڪڙو قبر جو بيان آهي. جڏهن هٿ کڻان ته بند ڪري ڇڏيو. سو شعر ۾ ۽ شاعر جو هڪڙو خيال عجيب رنگ جو ۽ انهي ۾ جيڪي هن رنگ ملايا آهن، انهن جو بيان هن نموني سان ڪري ٿو. چي وڃي وقت وچي جو ٿيو جتي چاڙهه ڏکيون چاڙها، سڀ ڪنهن جي سر سان ٿي ويا سورن جا ساڙها، لهندي لڪن مان ڦڪا ڏٺائون ڦاڙها، ڪتن کان ڪينجون وڏيون ڳور پٽ ڳاڙها، ريهون ٻڌائون رڇن جون ٻوليون ٻلهاڙا، جن نه ڀوت ڏٺو جبل ۾ اکين اگهاڙا، هڪڙي آفات اهڙي واٽ تي ڪڏهن جنهن جا ڏهه پٽ ننڌها ونگيو ماري واڙا، پرور شل اتي پاڻ پنهاري جتان لڪ لنگهن ليڙا. مهيني سر پيو مينهن وسي، تواني نه پيا روز تاڙا، پلر پيتئون، ڌاڳا ڌوتئون، مرشد ڪين ميڙا، مسافر موريو چوي شل واحد وسائين ويڙها. ٻيا بالا ۽ قافلي سان گڏ ڪهڙا، ۽ هڪڙو ته عارف نالي اوٺي اڳواڻ اٺن جو. پوء هڪڙو ته عارف نالي اٿي اڳواڻ اٺن جو ۽ ٻيا لاء قافلي سان گڏ ڪهڙا. سلطان اولياء خودسره جي مجلس ۾ آيو هو ۽ مرشد سان روبرو اچي مليو، تيڏي مهل هي بيت پهرين پڙهي ته سامي سفر هليا ڪو پروڙي بند جيني هيٺائون بند آئون نه جن سو نڙي. حضرت جن جواب ۾ چيس، شاهه سائين اها ڳالهه اوهان جي صحيح آهي، پر ڪين آهين، ڪين ٿيون، وڃي ڪي ڪم آئي، لاڳاپا لوڪ جا، لاهه سين سڀ لارائي، سامي پوء سلندا، ڳالهه پريان جي ڳجهه جي. شاهه سائين چيو ته قلم وهي ويو ڪاهان، سرتيون ڪئي سهاڳ لئي، لکيو انگ اڳيون، ات نه پهچي ٻانهن، ڪنهن کي ڏيان دات، امر مون ٿي ائين ڪيو. ته حضرت جن جواب چيس، ويهه وڃي وٽ تن، قلم جني جي هٿ ۾، ميٽيا انگ اڳي، وارا واري ٻيا لکن، پنو اهو پاڙهين، جنهن مان پسجي پرين. شهيد گرهوڙي جو هي شعر آهن. شهيد گرهوڙي چوي ٿو ته نه ڪو جن جهان ۾، نه ڪو ٻاهر نانگ، نه ڪو ملون جهنگل ۾، نه ڪو اوکڙ آنگ، ڇڏ سسئي جو سانگ ته ملڪ مڙئي مالڪيء ٿي. شهيد گرهوڙي چيو آهي ٻئي شعر ۾ ته ڪلا ڏونگر ڪيچ جا جت جبل گوناگون، اتي ميون عبدالرحيم چئي سنگ دوانون پون، جن پير سڃاتو پري جو سي نڪي رون نڪي چون، هنڌن مٿي هون لاڳاپا لوڪ جا. ۾ سائين جي مجلس جو هڪڙو پيارو شاعر ٿي گذريو آهي، انهي جو نالو ڇا هو؟ اهو مرحوم قاضي عرس هو. ۽ پارسي مان قاضي صاحب وڏو ڄاڻو ۽ هوشيار هو ۽ مرشد هن کي تمام پيار ۽ شفقت جي نظر سان ڏسندو هو. اهو جڏهن ٿر ملڪ جي سير سفر تي برسات واري ٽرين ۾ ويو هو ۽ پوء اتي گهمي ڦري وري آيو ۽ انهي مولوي واري ٽرين ۾ انهي هڪ شعر چيو آهي. هاڻ اهو ماروي جي سر ۾ قاضي مرحوم ڇا چيو آهي ته قضا قسمت لئي آندي منجهان ان ملڪ ماروي جي اچي ٿي ڪوٽ ۾ قابو ويئي واڪا ويچاري جي ڀٽون ڀاڻا ٿوئر ٿاڻا لسن ۾ ها اباڻن تي اڱڻ آهيان مڌيئڙن تان مکڻ لاهيان گولاڙا گل پيو پايان وڻي مون ٿي واس واري جي ڀٽون ڀاڻا ٿوئر ٿرجا ٿڌ ڀٽون ڀاڻا الله سڄي ڪيس خراب ٿي وئي. اتان نبي سرجا آيم لذت لنواري جي سنگهارن ساڻ سامائي عرس ڪيئن اوچتي آئي ڪڏهن قادر ڪجي ڪائي ڀڃي من بند باري جي. امام العارفين مرشد محمد سعيد قدس سره رحمة الله عليه جڏهن حرمين شريف جي سفر ۾ ويو هو ٽنڊي محمد خان واري مير وٽ دعوت مرشد جي ڪئي ۽ مير الله بخش خان ٽالپر سندن وڏي خدمت ڪئي. گلم غاليچا وڇائجي ويا، ڇٽڪارون ٿي ويون، گرداريون ٿي ويون، بنگلن جي صفائي ٿي وئي، جماعت جا ڪافي انداز ۾ ماڻهو هئا ۽ وڏي مجلس ٿي اتي ۽ خاص معزز ماڻهو به هئا. اتي ڪن دوستن جماعت وارن اهو خيال قاضي کي ڏيکاريو ته قاضي! اڄ پيارو مرشد به روبرو ويٺو آهي، هي معزز هستيون ٻيون به ويٺيون آهن، توهان مهرباني ڪري ۽ هي گڏجاڻي ۽ هي جيڪا مجلس دعوت جي آهي سا تمام سهڻو پروگرام آهي، دنيا فنا آهي، تنهن جي ڪري اڄ ڪو نئون شعر اسان کي ٺاهي ٻڌاء. قاضي صاحب يڪدم تيار ڪري هڪڙو نئون شعر ٻڌائي ٿو ۽ سڀني ماڻهن کي مرشد جي روبرو مجلس ۾ ويهي پڙهي ٻڌائي ٿو ۽ ڇا چوي ٿو ته. ته اڄ ته البت انجمن ۾ گرم گفتاري لڳي. هئي به چينجي ويل وهه مهل موچاري لڳي. بوند بادل جي ورائي باغ ۾ آندي بهار گلم غاليچن مٿي اڄ غنچه گلزاري لڳي. سونهن سبزه جي صفائي ڪئي درفشاني زمين ٿي طراوت تازگي جي ۽ هير هيڪاري لڳي. ڪئي ڪلالن ڪلڪلي مان مئي پياري مست ڪيا هت ساقي ٻي صراحي ٽي صبا ساري لڳي. آزمودا عاشقن جا نازنينن ڪيا نوان نوڪ نيزي جي نظر جي چوڪ چوڌاري لڳي. ڪئين ڪٺا ڪئين قيد ٿيا ڪئين مڙ نه پهتا منجهه مقام هر ڪنهن سان هن حسن جي جنگ جنساري لڳي. باغ ۾ بيٺي ٻڌي مون ترت طوطي جي تنوار عرس تنهنجي اوچتي ڪيئن يار سان ياري لڳي. قاضي عرس جو هڪڙو مجازي شعر چيل آهي مجازي رنگ تي پر حقيقي عشق جي ڪڙي مجازي عشق جي ڪڙي برابر آهن ڇو ته مجازي مان حقيقي ملي ٿو. ڇا چوي ٿو؟ قاضي صاحب چئي ٿو ته هميشه خون هاريندي ڏيهاڙي مون ڏٺو توکي مگر مسڪين جو مارڻ مناسب ٿيو مٺو توکي ڏٺئي ديدار دلبر جو مٺو ڪيئن مارجيان سچي ڪر سر بسر مون سان ڪبوتر ڪنهن ڪٺو توکي ڪمت جيئن ٿو ڪري گابو ٻڌو اٿ هوت هيڻن جا هيئن ته هار جو هلڪو سنهون سهڻو سٺو توکي ڪيئي انجام جي آخر وسارج سي ڪيم واعدا پڄائي پرت ڪج پوري روانا هي رٺو توکي. سنهيو سور دل جي جو آيو ڪاغذ قريبن کان مٺو پيو منڪار تنهنجي ۾ هي جو چٺو توکي نه آهي آرزو ڪا في الحال پروگرام اهو بني. ٿورو پڙهائي.